السلام علیکم۔ شما گندگا اے منی پشتا سرسبزیں علاقہ، سک وشیں علاقہ۔ ایش چانگلہ گلی، اسلام آباد چہ بیا مریا، مریا چہ انگتا تقریباً 30 40 کلومیٹر بعد کیتی۔ سک وشیں موسم ایدے۔ ہر ٹیما جمبریں ہوریں، جمبر مئے کرا نزدیکا گوزنت و کایاں گند۔ ما کوہ سرا سکپانی بر چچو برز رشتگیں، انگتا سنگت روگاں۔ دم برگا منی آواز گندگا من کلم شو زانے کہ من دم برتا، پرچا کہ سکیں برزیں کوہ۔ مئے گروپ روگا ایں مرچی دگہ لوکیشنی یا بیگاہ ٹیم ایں۔ شما گندگا کہ سنگت لو دیما رتی پشتا آں۔ باقی جمبراں شما گندگا اے کہ جمبراں چون دنز کتا۔ اے یاسریں، اے سعیدیں، ستریں، سعیدیں۔ ویڈیو بنانے کا۔ باقی اے آؤکیں سنگت۔ اے وجہ کوہ سریں روگا انگتا۔ مئے پساں بیچارہ گندگا شما پساں۔ او، اے مئے گروپے برزا روگا۔ لتی جلایاں۔ پسانی تماشا یار، اے پس باز سک سیر بلے شدیکا۔ بھائی شما گندگا کہ پشتا مئے سنگت والی بال لیبا، ما کوہ سرا اتک سک باز برزیں، دم ہم برتا۔ او شما گندگا اے دنز نا، اے جمبراں، اے انچو رواناں جمبر، مئے دیما ما گندگانی سرسبزیں بچارے، ہر نیمگا سرسبزیں کوہ سر کہ دم برگا من سک دم برتا۔ کوہ سر آگ ہوں وش نہ، انچکی بلائیں کوہ، بلے موسم وشیں دے، ادے سرسبزیں، یا ترا محسوس نہ بی کہ انچو برزا اتکگے۔ بچار، چاریں نیمگا بچار، سرسبزیں۔ او اے سنگتاں لیبایاں۔ شما گندگا اے مئے سنگت کہ مئے ہمراہ گوں ادا والی بال لیب کنگا، ٹیم پاس کنگا آں۔ لیب انچو نہ زاناں، بس ٹیم پاس کنگا۔ او اے مئے سنگتاں۔ او شما گندگا اے کہ جمبراں دوت نا، شما کہ دوتاں۔ سجے سنگت دلگوشاں گوں لیبا۔ مزاداریں ٹورے مارا انجوسا داتا۔ او دعا ایں کہ ہر سال ہمے موسم مارا اے وڑیں پروگرام ورکشاپ بداں۔ اے سنگت لیبائیں۔ انچو شما گندگا اے کہ کوہ مکمل ما سرا اتک سک برزیں او اے دو شما کہ دنزاں، اے دنزرائیں جمبراں۔ وشیں لوکیشن، سرسبزیں، سنگت ادا والی بال لیبایاں، ٹیم پاس کنگا۔ او من گوں شمارا دلگوشاں۔ شما بچارے او الما ادا بیائے، خاص کر جون جولائی ماہ سک وشیں، سک سردیں، مزہ ہے کہ یار دے۔ میں ٹارگٹ کر رہا ہوں۔ ہاں، ہاں۔ یہ بھائی ہمارا نوجوان ہے، ٹرینی ہے، یہ ہاکی کا انٹرنیشنل ٹور بھی اس نے کیا ہے۔ Thank you sir. Quetta کے تعلق ہے، بہترین کھلاڑی ہے، ہاکی کا انٹرنیشنل کھلاڑی ہے۔ اچھا، شما پشتا گندگا اے کہ سنگت لیبایاں او دنزاں، شما گوشے بلکہ دنز نہ ایں، جمبراں۔ جمبر مئے دیما گوزنت تو کایاں گندگانی، جیسا جمبر ما سک برز دیتگاں۔ بلے انوں نزیکا گندگانی۔ او وشیں موسمے برحال، شمارا اگاں موقع رسے جون جولائی ءَ کم از کم بیا ادا چانگلا گلی ءَ ٹور بکنے، وزٹ بکنے۔ اے مری ءَ چہ انگتا برزتریں، مری سک جل نیں، مری تقریباً 30 40 کلومیٹر دور ایں، ما انگتا برزا اتکگیں۔ یک گیمی بو، یک ٹیمے کٹے، من نزاناں کجام ٹیما کٹتا۔ یار، کون جیتا؟ اس مارخور کے پیچھے کیا راز؟ بھائی، والی بال میچ کنگا آں، موسم مزید خراب بوگا ایں، جمبر گیشتر بوگا ایں، گندگا پورا تیار ایں، حالانکہ بیگاہ ٹیم ایں، بلے پورا مغربی جمبر۔ بسم اللہ۔ اے شاہ زیب۔ جی۔ شاہ زیب تھک گئے ہو؟ تھک گئے ہو؟ ترا من لگشی۔